ركب محبراوي أقلقلوت أم بالرخن قحتن فلتتن زيقاتات زهل وقده بقليل زقلت أيكونن بتي أقلقلوت زفتر جرى برهان أم غيار عينتي والزيقاتات عبيد سلوى اللوو قصونن رقون نابرا كابس فترو مسر تاوير محبراوي أقلقلوتات تعنان تمرتن أبقرميتي سرعو كاب عبيت متكلات منقسي إرترا معري أقلقلوت تعنا ناب كله مبصحيو علاماتات محبراوي فتحي نخلو أكالات منقسن قبارن يساتف نفس وكف زيقا قبو أقلقلوت نخركب حيال سرحك كاد سنحنا لون كسلاسل بزسنح حيال سرحك مقلول أقلقلوت تعنا يوهابالو بحلفي أبترحو قنقلو لنزبهال زنبارة كبابتات إرترا روحو كبابتات من محدار نوزوا فرون بأمنة تتكس إزمادا بزي نأقلقلوت تعنا من محدار كباب أملي كنت سبارغيو حنتي كاب عسرتن أوسان زوباتات سميناوي قيح بحر الزغونات نوزوا فرو بسمين مسمسوا بدواوي مبرا أمس قلعالو بسميناوي معراب مس نوزوا كندع بمعراب كا مس عد قيح تدواب تغلالا صفحات مريتا كلتشحين شو عاتميتن 7 كيلومتر كوينو لعلي 44 شي حزبي أب عسرت حموشتا من محدار كبابي تحقو شيري نبر كابزي 8 مئتاويت بمحرسن مقواسن زترفي 10 مئتاويت كا بمكفاف عسان نقدن إم حدر بإرتراوت باب مارن قلبتن استهانت استراتيجيوي تلقى إرترا إقلا فرو العانيت هوت نبرتيتن أزوا وتاو قدي بركتالو زترقازي أب أقلقلوت عنا فتير وزولو مسترهوت زيادة خال بمقانو نبرتيتي من محدار كبابيتات يحبرو بحق إيزي كنبيل كلنا عبي مسوراتيو إيزي حزبي نفس صور كبزي هجيني تحتي بكناف زبالة عدلو ماهيو بعلماهيو زي تربا بزوح ربطاتين كمزات هروز اللهم كبزوح سنجورتاتين أنا بزوطورات نحكمنا نزاي رخبولو زهاتاتين عيلتاتين 3 مالتي 4 مالتي من قدي نعد ضايح نخوزدو ويغاني فورو نخوزدو من قديتات زموتاوين إيسانا نيرين مستيزين برين ساقيمات هجي كتيرو كلها جن عبي مسورهاتيو عبي زغانا سمين قسينا بيزو زغبرتو حاجز عبي حاجزيو تلبتم درعن الليكي سعراعي سعالي فرسم ساعة حبتي ناشيشو أبشيشو إنكو هالي نسكتي يسونا يلبونا يعندونا ينبون قدوا منكو بيحنا بس كرب رد وقت لا يدنوه تاكلي رب ويتماقته على سنين اللي اعتقدوكو بهنلي حكمنا للا من بلي أمليك فردكم كني 6 مشان لحوتتي اللي سريهم اللي مدو أكل لحو عجلة كبيرتعنكو عجلة كراعنكو أكل لحو مسالكن أملا الله لكن عرت اللي تمقع سريام إلى الله الحتة حكمنا جينو أنفت جيني هنا إنه حقه نه يكمله فريلينو إذا معد وازر لنا بوتا مدبرت عنا أمليا أوش ترمعو قتل سدكوينات تركب نمم محدارات كبابي أيرومالي مالكا دنالون ربع حداثن نزيت النفع 13 عدات أقلقلو تب أبزن عدتات لعلي شحين 600 سدرابيتات ينبر اتن بقى بابزا مدبرت عنا أقلقلو سرخبات زرلو عدتات أملي دنالو سردي عمر أبري جيرغارون دونغولان يبهلا أبز قتل زي مسرتاو أقلقلوت عنا يوهاب نرس زايد أمها بلاي عد قيح توليدو أو عد قيح عبيو عسرت حدا خفرين مزامنا بسوا وريدو كابيت مرتي وارساي ناب كوليج عنا آتيو بنفسين تمرقو أمن أزوبا فروم محضار كوابيتات روبروبيا عسرت حدا عمد سريحو عبقل تشحن عسران ناب أملا تمديبو أو يسرح له تاريخ أقلقلوت عنا نايت خبابي
ኣመልኪቱ ከም ዝብል أنا حجي أبزي أقول قلت أنا نايز خبابي مجمع بتاع محمد نيرو كابزي نبزحتيو نعد قيح من غير نيرم نعدي خلو خلو أما قديت شكيهم حراس موت قول عياكم يموت مالتيهم عندنا ترانسبورتون شعوت بو أين بلن حجي بتاع محمد نيرو شعوت يحكمنا أقول قلت مالتي حجي كابزي نعد قيح 57 كيلومتر كابزي نفورو 67 كيلومتر حجي شجر بتاع شجر نيرو مالتي يقول لنا يحكمنا أقول ولا حتى أين بلنا بزخاب مالتي حجي أستاذ كل عامت يخون مالتي إذا حكمنا هذا الخفات مالتي إذا حكمنا زنتين أنت يقول قلوتب أبزغ نمن كبابي نايز عد خيا يخون بقى تقول قلون أبزغ حكمنا زي من جميع دحين من حس مالتي إيش عيب من المرة مالتي زي تمارس حماس كاتما يسمى الحكومة مالتي كتابت سنة مقبي نقنا حراس كأن حرس مالتي إذا كنا كنز بهال مالتي بحوش خبتي أقدس نود سبت الناس اللي زهونه بنايت عنا خز خبابي زي بالطعني زتحسيه حدث منجستي بهتص إذا خمسة عينة من قدم مصراقو ويمسرحو إتا خناتات نايت عنا كي كونات يترفن زبل قمتنا تيلني مهنياتو زي هزبي زي زخون زتشجري تنستي تحرس تخون ويكمن زنخصو ويزخون حمام تسيرو زخيدنا بحكمنا بعراتي تشكمون يرم إذا لو مترجع قينو قدم ترجع زي يقولوا أما نقدي 3-4 معلتي بعرات نحنتي تنستي زتوت حد كتبت حد قيح ويفرو عبيد أجمني روام بزخبابي نعو كم مفتحي زي ترجع زي تسريح بي حجي تاشجر درجة عند كلينيك زي زلنا يا حجين هاي لي كلينيك تخفيتات اللوم على بطعمي بزح لو تمزيا حدا جيزكو أبتي بعل فرو تحلف اللقوان هلو أبتي قصر انترينا أبتي داتان زحرسو اللوبزي أبزنا هاي بحق حجي يتقوموا لكم زلو يتي شجرون بمطعنو خمستاق على لي أبتنا يتعنا بطعمي صبوق له تهزبون صبوق رديت حيزو كلن قستاي كتابتي يكون زي زحممي اني حكمنا ممصو اذا حراسات بحكمنا زي حرساون صبوق داتا يزر ازلو من البات بتنا حكمنا رغيبكم وقت تكونوا تقوليكم መልክዕ ቅርጽ ናይ ከባቢያ ጻድፍ እዩ ፋሕ ዝበለ ሜላ ኣነባብራ ይዘውትር ኣብ ሓደ ምእኩል ቦታ ኽጥርነፍ ጀመረ ግን መሰረታዊ ቀረብ ኣገልግሎት ክረክብ ኪኢሉ መንግስቲ ዝሰርሓሎም ናይ ሓመድ ጽርግያ እጊላ ደምሒናውን ኣብ ማሕበር ቁጠባዊ ንጥፈታቶምን ምዕባለ ከባቢኦምን መሰርሖት ክፈጥረሎም ኪኢሉ ኣብ 2019 ኣብ ማእከላይ ቦታ መደበር ጥዕና 3 ናይ መባእታን ሓንቲ ናይ ማእከላይን ደረጃ ኣብያተ ትምህርቲ ከምኡውን 7 ባስካታት ማይ ተሰሪሐን እዚ ፋሒለን ንዝነበራ ስድራቤታት ክጥርነፋ ድርኺት ፈጢሩ احنا كممحدار قدامنا مطرنافنا عديتات ኢና ማሕበራዊ አገልግሎት ክትረክብ ተኾንካ ዓዲታት ክጥርነፋሎ ቤት ትምህርቲ ክረክቦ ማይ ክረክቦ ጽርግያ ክረክቦ ሕክምና ክረክቦ ሕጂ እዚ ከባቢ ምናልባት ቅድሚዛ ጽርግያ ምንባሉ እዚ ገዛውቲ እኮ ዝበዝሕ እኮ ሕጂ ዝተሰርሒ ድሕሪ እዚ ጽርግያ ከም ዓዶም ግን ፋሕ ኢሎም ዝነበሩ ብደም ቤታት ጽርግያ ምስ መፀት ክንደይ ዓዲ መስሪትና ዘለና ካብ ዕመር ቀብረ ጀሚርካ ክሳብ ደናሎ ዝበፅሕ 4-5 ዓዲታት ቀወምቲ ኮይነን ኣሎ ሕጂውን ዝተረፈ ክጥርነፍ ናይ ግድኒ ንሰርሓሉ ዘለና መደብናይ ህዝቡን ይደሊ ሎሚ ደቁኹም ማህረሉ ይደሊ ሰበይቱን ቆልዓ ህፃናት ሕክምና በቀረባ ክረክቡ ይደሊ እቲ ማሕበራዊ አገልግሎት እንድሕር ተዋዲድሉ እቲ ቦታ ብዙሕ ፀገም ዘለዎ ይመስል ከም ዓቢ ፀገም ናይ እዚ ከባቢ ግን ዝርኢና ኣነ እዛ ናይ ማይ ሕቶያ ናይ ማይ ዝስተ ትኩሉ ተፈቲሕ ክፍታሕ ካሊ ጽርግያ ካመፀ ሕክምና መፂ ቤት ትምህርቲ መፂ ነቁጣ ናይ ፖሊስ መፂ መምሕዳር መፂ ኩሉ ትካላ ናይ መንግስቲ መፂ ኽሊ ቅድሚ
ንምህናፅ መደበር ጥዕና ኡምለ ኣብ ዝተረሓሓቕ ዓድታት ዝነብር ዝነበረ ህዝቢ ዘሕለፎ ኣድራዕ ህይወት ኣዝዩ ከቢድ ምንባሩ ንድሕሪት ተመሊሶም ተቐማጡ የዘንቱ ንኣገልግሎት ጥዕና ክረኽቡ ሓደው ናብ ዓዲ ቀይሕ ወይ ከኣፈሮ ክኸዱ ይግደዱ ነይሮም ጥጡሕ መንገድን ናይ መጓዓዝያ ኣገልግሎትን ስለ ዘይነበረ ከዓ እቲ ጉዕዞ ብእግርን መጽዓኛን ክኸውን ናይ ግድን ነይሩ ከም ሳዕቤኑ ሞት ናጽላታትን ኣዴታትን የጋጥም ከም ዝነበረ ተቐማጡ ናይተን ዓድታት ይምስክሩ ነበረና ሽግር ከቢድ ነይሩ ነፍሲ ጾራት ባርያላ ብተሸኪሞም እዮም ዝወፁ ነይሮም መጓዓዝያ ነበረን ከምታ ቀድሜ ኣቦይ ኣሕመድ ዝገልጹ ጸንሑ ከዓ ብኣድጊ ወይ በቕሊ ዝካየድ ነይሩ እዚ ጽርግያ ካብ ስራሕ ግን ብጣዕሚ ወላ እቲ ትብስ ሕጂ ብዞባና ዝምደብ ዘሎ ብላዕሊ ካብ ዝምድብ ቁርብ ግዜ ጸኒሑ ኣብቲ ካብ ዝምድብ ከዓ ቁርብ ናይ ብሓቂ ተስፋ ረኺብና ጸኒሕና ኢና ካዶ ኣወላ ሕርያ ሩብናሓ ሶኖዋ ኣዲጋ ሄያዒኒ ሳዓቀ በከተመሪ ረሐደረ ባይንን ሳዓጉፍ ተመሪ ሕክምና ጉፋና ጋሃይኒ ካዶ ላኪን አልሐምዱሊላህ ሕርያ ከለካለ መካይን ጉባጋና ኮኖ ሆሮቤ معي عدل بكتن كرحت مجيني سلاجة مجازية درجة حجي ناب سب تحوسنا مستوى أقول قلت محبرة وأقول قلت بحال حجي يرخبوا له ناني بال قدم أوجن كابزيا تم حمومات وحراسات نفس صورات كابزياني فورو تسكمهم بسبب يأخذون يروم كاب كل تشحين عصرت حادة تم نعشوا مكايني قصاصون يروم قدمو سقابل زاز مجمار زانا يتبوس جن بيزيوم نعشو تكاسي بسلسة ميتين حادثة بشدش ميتي سلسة ميتين أنتي مشمع عند خفلو تم نفس صورات الحمومات كأب كل تشيح سلسة شيح عند خفلهم زخدون رب تم زاير خبوجن أما نقدين دامتو ندا تحسيو يبرحون رم حكمنا سلا منجستنا سلا زا قعزو مجمع قد حجي تسفان وفاي تاريخ بمالو ميلا نابران أن بابران مقيار قربنا تحدث تمرتين لوطي مسألة سورنيو اتحايلي كاب نقحت يتفتر كاب تصنحنا بتزدل درجة مبصح ممعبال نقحت حاتت صعوقن زي قارص نغوسغاس يصلب وهدن سمورن سراح كانت نهري قلاطفو تناي بحر لوطي زمص وصيتاو سراح رايو اب حبرتسب تسرت لمدن مقيار زحت واغا بقليل زغلص ايكونن حزبي كم لمداون بهلاون حكمنا وصيو تطقامي سرع اغللوت عنا كم زخون نمغبار كبيد بدهوتات تحالفو ናብ ተጠቃምነት ንፍልጠታዊ ሕክምና ንምስጋር ዝተኻየደ ጻዕርታት ቀሊል ዘይምዃኑ ተቐማጦ ይሕብሩ እቲ ዝሓለፈ ሽግር ሎሚ ክንዝክሮ ከለና ዋላ ዘይምዝካሩን የሓይሽ ምክንያቱስ እዚ ኩሉ ኣብ ልዕሊ ሰብ ዝወርድ ዝነበረ ስቃይ ኣዝዩ ከቢድ ብፍላይ ሓንቲ ሓራስ ኣብዚኣ ተታሒዛ ዝኾነ ኣብዚያ ትገብሮ የብልካ ወላ ኣብ ዓራት አንጠልጥልካ ካብዚያ ከፍሮ ወይ ካብዚያ ንዓዲ ቀይሕ ኣብ ሙኸ ካብዚያ ፍሮ ክትወስዳ 3 መዓልቲ ካብዚያ ዓዲ ቀይሕ ክትወስዳ 2 መዓልቲ እሞኸ ኣብ ዓራት ኣብ መንገዲ ተሓርስ ትሳቀ ወይ ካቲ ቆልዓ ይመውት ይሳተመውት ብዝኾነ ዓቢ ፀገሚ ነይሩና حجي خازخونه حرس اندحر تتحزا بقى تا ماكينه ولا كم امبولانسنا نتقم لها حيه بصحيه ما بحب تحت حكمنا تحرس تخيل يا حجي يطعمي دحاننا زلنا صبق لنا خنبل مخناتو صحيح خون زغبو بحجوين الون ديو جن كبتي مستز نبر الناس شجر ازامدرا حجي صبق لنا هذا حجي حزبي بتعامي أب حكمنا دلو نقحات بتعامي صبغيو حجي في الله كأني أب حسي دلقالومي أب قد حتى سبيتي يلا مالتي ما أبز خباب مالتي زي كاب الحق بوتا زي الحق زي كوينو تحسس بهال بتعامي صبغي دلو دلقا أب عمسي كسب 7-8 حس الله مالتي حجي بقصص كلا يكون مالتي كن حجز نبلا أب قد أنت حساس نبلا تحكمنا بس خبا خاني زي ما تزلون بتعامي صبغي እንደገና ኣብ ሕክምናውን بتعامي أفضل بيمزيم صبغ كذا اليوم ولا بتنسى كمان صبغ كذا الآن ولا كتابة متها
ብጣዕሚ ፅቡቅ እዩ ማሲ ኣፍልጦስ ብጣዕሚ እዩ ዘለዎም እቶም ህዝቢ ኣዴታት ምምሕዳር ከባቢታት ኡምለ ደናንሎ ሰርደ ዑመር ቀብሬ ጊርጋሮን ድንጉለን ቅድሚ ኣገልግሎት ጥዕና ኡምለ ምርካበን ከቢድ ቡትሆታት ይሕልፋ ነበራ ይትረፍ ንስሩዕ ክትትል ጥዕና ውፅዓት እውን ናብ ኣገልግሎት ሕክምና ከምርሓ ድሌትን ዕድልን ኣይነበረነን መስርሕ ወሊድ ኣብ ቤትን ብባህላውያን ኣዋልድትን ይረኽባ ነበራ ኣብ እዋን ቅልውላው ይኹን መስርሕ ወሊድ ዘጓንፈን ዝነበረ ናይ ጥዕና ፀገማት ንምፍዋስ ናብ ርሑቕ ኪሎሜትራት ክብገሳ ይግደዳ ኣብ መንገዲ ኣደዳ ሞት ዝኾና ዝነበራ ብቁፅሪ ውሕዳት ኣይኮናን ሕጂ ሓደ ኣብዚ ሕክምና ኣምቡላንስ የብልናን ሕጂ ቅድሚ ሕጂ ካብዚ ንዓዲ ቀይሕ ክትሰዳ እንተኾንካ ልዕሊ 3,000 ይኸኒ የግሊ መኪና ማለት እዩ ካብዚ ንፈሮም ከምኡ ማለት እዩ ሕጂ ግን ሓራት ብምምፃእ ፅርግያ ብምጅማሩ ከዓኒ እቲ ህዝቢ ብ30 ቅርሺ እቲ ሕሙም ከዓኒ ምስኦም ተጎዝጊዝካ ምስ ኣውቶቡስ ከዓኒ ተደሊኻ ታሕቲ ንባፅዕ ንዓዲ ቀይሕ ንፈሮ ማለት እዩ ተደሊኻ ከዓ ንዓዲ ሕካ ሕሙማትና ንሰድድ ብጣዕሚ ኣብቲ ህዝቢ ዓብዪ ኣስተዋፅኦ ገይሩ ፅርግያ ወይ ከዓ መጓዓዝያ ሓራት ማለት እዩ ኤርትራ ንዝበዝሐ ካብቲ ኣብ 2015 ክውቅዕ ዝተወጠነ ሸቶታት ሚልዮኖም ብልዑል ብቕዓት ቀዲማ ክትግብሮ ከም ዝኽኣለት ሰነዳት ሚኒስትሪ ጥዕና ይሕብሩ ዝርግሐ ትካላት ጥዕና ንምርጋፅን ዝነበረ ሕፅረታት ንምምላእን ዘየቋርፁ ፃዕርታት ተኻይዶም ብንጹር ረኣይ ብዕላማን መትከላትን ዝምራሕ ኣገልግሎት ጥዕና ንኹሉ ቀዳምነት ንርሑቕ ገጠራት እዩ ዝህብ ካብ መደበራት ጥዕና ክሳብ ዞባዊ መወከሲ ሆስፒታላት ዝርጋሕ ትካላት ጥዕና ተዋዲዱ ዝበዝሐ ህዝቢ ብቐረቡ ጥዕናዊ ኣገልግሎት ክረክብ በቂዑ ማዕረ ናይቲ ቀረብ ጥዕናዊ ንቕሓት ሕብረተሰብ ንምብራኽ ዝተኻየደ ፃዕሪ ዘተባብዐ ውፅኢት ተረኺብዎ መደበር ጥዕና ኡምለ እውን ኣብነት ናይዚ ሓቅታት እያ ብመሰረት ሓበሬታ ነርስ ዛይዳ ምኻ ኣብ ተጠቃምነት ዘመናዊ ሕክምናን ትካላት ጥዕናን ተመዝጊቡ ዘሎ ገስጋስ ዓብዪ ዕብየት ኣርእዩ ኣብ ምክልኻልን ምቁፅፃርን ዘይተመሓላለፍቲ ሕማማት ኣድማዕን ውፅኢታውን ስራሕ ተሳሊጡ ኣብዚ ደረጋ ክሳብ 15,000 ዝኾነ ህዝቢ ተጠቀምቲ ኣለዉ ከባቢ ምምሕዳር ሓዳስ ምምሕዳር ከባቢ ደናሎ ባክናፍ ምምሕዳር ኣይሮማለ ምምሕዳር ማልካ እንደገና ክፋል ናይ ዛዶብ ምምሕዳር ዘምሒና በዚ ማለት እዩ ነዚአን ኣገልግሎት ንህብ ማለት እዩ أدحون دي ولا هفتت دم الحين هدين تحارات كدت لكن أدحون عندما كاين الدي يكنكو قربوا له بيتا قرب لما بقوله بيتا كيتن ما انت شي ويمكن كين قد نقصها الحمد لله ما عندما كاين راعي حاراته ويسلين كنا نيجو بدناكو حارات نهرو ዋስነቶም ናይ ዝተረጋገፀ መሰረታውያን መድሃኒታትን ናፃ ኣገልግሎት ምርካብ ሓደ ካብቲ ዝዓበየ ብልጫታት እዩ ርትዓዊ ዝኾነ ኣጠቓቕማን ኣተሓሓዛን መድሃኒትን ምውሓዝ ዝተዓየ ስራሕ ኣብቲ ርሑቕ ከባቢታት ዝያዳ ጎሊሑ ፍሪኡ ተሓፊሱ ጥዕና ዜጋታት ንምውሓስ በብመድረኹ ብዝተኻየደ ዓበይቲ ስራሓት ፍናን ዘውህብ ግን ከኣ ገና ብውህደትን ኣድማዕነትን ክቕፅል ዝግባእ ምዃኑ እዩ ዝሕብር ኣመሓዳሪን ዝሰባፈሮ ኣቶ ዑስማን ዓረፋ ويحبيركم كون قدي سلازي خابتي قدم زنبرنايا بتاعنا بزوان زي قدلت يلين مالتا يكونن نخلو زاكل منالوات العقم الصوبو يكون تحسو يخون حجي جمير سلازو خالعي عامتو زي كلينيك زي او زي مدبر تحنا ابزي معبلولو درجة نعم ما اخلت عنا نزي قبابي زي كله زكم زي شفن المقبار كم حساب دليتنا هنا له مجمع مقعزي حالة تعمل انا مسكونهم مهنيتو
እዚ ህዝቢ እዚ ተሃሰይ ህዝቢ እዩ ክንብል ንኽእል ማለት እዩ ምክንያቱ ካብዚ ከም ዝበልኩ ኸ ንዓዲ ንክትከይድ 200 ቅርሺ ሓደ ሰብ ይኸፍል ነይሩ ንፈሮም ከምኡ ሕጂ ካብዚኣ ብ30 ቅርሺ ንፈሮ 30 ቅርሺ ከዓ ንዓዲ ይኸይድ ኣሎ ሕጂ ካብዚ ዝዓቢ ፀጋ ኣሎ ክብል ኣይክእልኒ ካብዚ ንላዕሊ ከዓ ክቕፅሎ ከዓ ንዕኦም ከዓ ይላቦ ማለት እዩ እቲ ኸባና ዕዝናና ኣይዋፅን እዩ ኸባና ዋላ ሓንቲ መክሰብ ዝበሃል የለን ስርሑ ድጎማት ህዝቢ ካብን ናብን ክራኸብ ስለ ዝደለየ ሕክምና ኣሎ ቤት ትምህርቲ ኣሎ ዕዳጋ ኣሎ ህዝቢ ዝብኡ ዘሎ ብጣዕሚ ኣይነበሮን መጓዓዝያ ዝበሃል ስለ ዘይነበሮ ህዝቢ ናይ ብሓቂ መሰረት ፈጢሩሉ ኣሎ እስራኤል ናቕፋ ብጥሩይ ዘለ ህዝቢ መንግስቲ ከዓ ህዝቢ ኣብ ዘለየ ቦታ ክበፅሕ ስለ ዝደለየ እዩ ፈቒዱሉ ደጊሙሉ ዘሎ እዛ ማኪና እዚኣ ስለዚ ማካይን ሰብ በጋብ ጥራይ ክሕዝን ዘሎ ህዝቢ ዝበዝሕ ሆን ዝኽባንያን ክውስኸሉ ክንዝኽእል ንዝፀንሐ ኣገልግሎት ንምድንፋዕ ሓደስቲ ትካላት ጥዕና ኣብ ዝተፈላለያ ምሕዳር ከባቢታት ምህናፀን ኣብ ሕብረተሰብ ዓብዪ ምዕባለ ፈጢሩ ኣሎ ሕቶ ኣገልግሎት ኣምቡላንስን ሰሓፍሲ ዓወት ንኽዕቀብን ንኽድንፍዕን ከም ዘኽእል ብምጥቃስ ንፁፍ ተሳትፎ ህዝብን ምምሕዳራትን ብዝበለፀ ክቕፅል ሓያስ ስራሕ ከም ዝፅበዮም እዩ ዝሕብር ነርስ ዛይድ ኣመሃበላ እዩ ህዝቢ ወይቲ መንግስቲ ዝገበሩ ኣገልግሎት ነዚ ማሕበር ኣገልግሎት ማለት እዩ ብጣዕሚ ፅቡቕ እዩ ምክንያቱ ሓደ ዝቦታ ኣለካ ይሞት ይርአ እዩ በዝፀድፊ ካብ ኩሉ ከዓ ሓዲግ ኣይን ዓዲ ቀይሕ ኣይንፈሮ ማለት እዩ ሕጂ ብጣዕሚ እቲ መንግስቲ ዓብዪ ተኣሽሙ ፅልዋ ገይርሎ ካብዚ ንላዕሊ ከዓኒ እቲ ሕክምና ክሰፍሕ ክዓቢ ማለት እዩ ብመድሃኒት ድዩ ብመኪና ድዩ እንደገና እቲ ዓቕሚ ናይ ኣባላት ከዓ ብሰፍሐ ክዕብዮ ከዓ ይላቦ ማለት እዩ ሕክምና ናልሕግዳ ሕክምና እንኪ ቆርፋ ክነተንትያ ኣማ ቆርፋ وملتا أدوحانو ماكي لحوتا أدوحا حيوتو لما عرت بسا فراش مالي عرت مالي كني أدرينا هاي للمكينة تماسونو باهتا أمبولانس نتلبي فاندا كيتينكو ما تيوغين ኣብ ጥዕናዊ መዳያት ዝተኻየደ ዓበይቲ ስራሓት ህዝቢ ካብ ዝተፈላለዩ ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ተናጊፉ ጥዕንኡ ተሓልዩ ክነብር ይኽእል ኣሎ ብዘይካዚ ኣብ ዝተፈላለየ ወፍሪ ክታበት ወታዊ ተሳታፍነት የርኢ ኣሎ ኣብ ዝርግሐ ትካላት መሳርሒታትን ቀረበት ሃዲታትን ሓሓሊፉ ዝርአ ሕፅረታት ንኽውገድ መዝምልከቶም ኣካላት ቀጻሊ ከም ዝረበሉ ዝሕብር ኣቶ ዑስማን ዓረፋ ሓንቲ ነገር ከም ሽግር ዘላ ብዚኣ ናይ ኣምቡላንስ ሕቶ ኣላ ተበዚ ከባቢ ወላ ብትርኢቶ ናይ ህዝቢ ከማል ተጋጊሞም ክኾኑ ይኽእሉ እዮም ዝኾነ ኣኼባና ንሳዮም ደግሙልና እዚ ከባቢ እዚ ዝተወፅዐ ሰብ ልዕሊ ዓቕሞም ዝኾነ ንዓዲ ቀይሕ ወይ ንፈሮ ክልቲዮ ማዕረ ስለ ዝኾነ እታ ዝቐረበትሎም ናብኣዮም ሪፈር ዝብሉ ሕጂ ንከምዚ ክገብሩ እንተኮይኖም ከዓ ማኪና ዝኾነ ግዜ ስለ ዘይትርከብ ኣምቡላንስ ብፍሉይ ነዚ ከባቢ እዚ ክትከውን ዝብል ጠለብና ህዝቢ ኣሎ ንሕና እውን ጠለብና ክሳብ ሚኒስትሪ ጥዕና ሚኒስተር ክብርቲ ሚኒስተር ተዘራሪብና ምስኣ ተስፋ ዝሃበትና ኣሉ ጉዳይ እዚ ጌና ግን ኣምቡላንስ ኣይተፈትሐትን ኣላ ሓንቲ ከም ዓባይ ሽግር ኣብ ናይ ጥዕና ንሳየ ዘላትና እምበርቲ ካሊእ ብዓቕሞም እዚኦም ይሰርሑ ኣለዉ ዞም ኣባላት ኣብዚ ዘለዉ ነቲ ናይ ጥዕና ኣብ ድሓን ደረጃ ኣሎ ክብል ይኽእል እየ